غاب النور في غيبتش يعني ومصباحها، واستدت دروب الأمال يمه وين أجي وين أروح، ليت الموت أخذني بدال والقاني بمطرحها، فدوى روحها الغالية غاية مطلبي، روحها الغالية غاية مطلبي والطموح. شيلة مرسلة من المملكة العربية السعودية من كلمات الشاعر محمد أحمد سعد المري، تعزية ورثاء بعد وفاة والدته رحمة الله تغشاها وأسكنها فسيح جناته. أداء الشاعر أبو تركي التنمي. مع تحيات سولا ستوديو طه المرادي. غاب النور في غيبتش يعني ومصباحها، واستدت دروب الأمال يمه وين أجي وين أروح، يوم الجمعة الفاجعة ليله مكثر أشباحها، من بعد اتصال الشقيق راحت المشاعر تروح، قالت وفت الوالدة قلت الروح وافراحها، راحت يا وجع خاطري ما عاد شي قفا الروح، قالت حمد الله وقول الأقدار وجراحها، بنصبر على ما كتب والتسليم له والجروح، ثالث عام في غربتي وانا طوف بجناحها، أمي راحتي والسعاه والقلب الفسيح السماح، راحت بعد طول المرض والله صعب مرواحها، أكثر من سنة والأمال عندي بات طيب الجراح، يا ويلي ويا حسرتي في الغربة ومسراحها، وشافت عيوني فقط نظرة قبل ما أمي تروح، ليت الموت أخذني بدال والقاني بمطرحها، فدوى روحها الغالية غاية مطلبي والطموح، راحتي عليها غضون أتمنيت نساحها، والهجاس من بعده منفس للمشاعر تبوح، قال المري المرزة في الغربة على جباحها، بعد الأهل فرق الوطن لا بارق أمل لا وضوح، قهر القلب دمع الشجان حاله يصعب إيضاحها، سمع وذي ما جرى بمر تفرقه والنزوح، ما بالك وسيل الحزان طب الروح واجتاحها، فوق الغربة المؤسفة في وديانها والسفاح، يا ولد لك العافية مسندها ومرزاحها، لك هذا العزاء واخوتي وابن عمي اعلى الصراح، الغالي حميد وجمال ثروه دامت ارباحها، واخوالي رجال الوفاء الجسار ملح الملاح، كيف نرث الغالية يجني تصفحها، يا ابو تركي يعزف بها يا طير المشاعر ونوح، كيف نرث الغالية يجني تصفحها، يا ابو تركي يعزف بها يا طير المشاعر ونوح، واترجاك يا من فلق نور الشمس وصباحها، عفوك واجعل الوالدة في جنة شذاها يفوح، صلنا على المصطفى ذكره بلسم جراحها، من صلى وسلم عليه داوى علته.